بہاروں پہ ناز تھا، وہ آ گئے تو ساری بہاروں پہ چھا گئے۔ سبحان اللہ۔ زائر اتنے جو دور بابے آدم دا، تے وسیلہ کہیں دا؟ ٻولو بھائی، دور حضرت آدم دا تے وسیلہ کہیں دا؟ ساݙی سرکار دا۔ اٹھاؤ دلائل النبوت امام بیہقی رحمت اللہ علیہ دی۔ دور بابے آدم دا، اذان کہیں دے ناں دی؟ جیلے جنت وچوں حضرت آدم زمین تے تشریف لے آئے، اماں حوا جدے اتریاں، حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کولمبو دے پہاڑاں تے نازل ہوئے، سری لنکا دے اندر۔ کلے انسان، اماں حوا جدے، ہر طرف پاݨی پاݨی، جنگل پہاڑ۔ دل اقدس تے وحشت طاری ہوئی، پریشان ہوئے بابا جی آدم۔ حضرت جبریل نوں اللہ فرمایا، او میرے جبریل، ونڄ میرا آدم پریشان ہے، ایہدی پریشانی دور کر۔ یا اللہ، کیویں دور کراں پریشانی؟ فرمایا، ونڄ میرے آدم دے کول کھلو کے اذان دے، توں اذان دیویں گا، میرے آدم دی پریشانی دور ہو جائے گی۔ سنہ شمار والیو، راجہ برادری دی محفل تے آوݨ والیو، توجہ کریائے۔ حضرت آدم دے کول جبریل پاک آئے، آ کے اذان ݙتی۔ زمانہ آدم دا ہے، نبوت دا دور آدم پاک دا ہے۔ اذان ݙتی حضرت جبریل نے۔ کیڑھی اذان ݙتی؟ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ اللہ دا ناں بلند کیتا، اللہ دے ناں دی شہادت ݙتی۔ تے جدوں کالی کملی والا، اللہ اکبر، نبوت تے رسالت دی شہادت the time آیا، توجہ کریائے، توجہ کریائے، اپݨے نبی دے ذکر دی طرف متوجہ رہو۔ میرے سوہݨیو، ہݨ زمانہ آدم پاک دا ہے، دور بابا جی دا ہے، نبوت دا زمانہ سوہݨے آدم دا ہے۔ تے کی ہویا جدوں میرے آقا کریم اذان ݙتی جبریل پاک نے، تے جدوں نبوت تے رسالت دی گواہی the time آیا، کیا حضرت جبریل نے اے آکھے، اشہد ان آدم صفی اللہ؟ پچھو علماء کولوں، دائیں وی ٻیٹھن تے بائیں وی تشریف فرما ہن۔ حضرت جبریل نے آدم دے دور وچ جیڑھی اذان زمین تے ݙتی ہے، نبوت تے رسالت دے وچ گواہی دے اندر ناں آدم دا نہیں چلیا، ناں محمد پاک دا چلیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی۔ جوں ہی سرکار دا نام آیا، بابے آدم دے دل مبارک توں وحشت دور ہو ڳئی، سکون آ ڳیا۔ تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے، آقا تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے، تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے، آقا تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے۔ سوہݨا تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں۔ حضرات گرامی قدر، آؤ اڳے چلیے۔ قرآن پاک دے دوجے پارے وچ اللہ فرمایا، ہݨ مدینے دے یہودیاں دی طرف آؤ۔ پہلے تاں ڳل مکے دے کافراں دی ہوئی ہے، ہݨ مدینے دے یہود دی طرف اگر آؤ۔ جݙاں یہودیاں انکار کیتا سرکار دا، اللہ فرمایا، میرے محبوب، یعرفونہ کما یعرفون ابناءہم۔ اے بے ایمان جیڑھے تہاݙے تہاݙا انکار کیتی کھلوتن۔ اے تہانوں انج ڄاݨدن جیویں اپݨے پتراں نوں ڄاݨدے نے۔ کیوں کہ میں تینوں ایݙا ظاہر بݨائے جو ہر دور وچ نبوت جس نبی دی وی ہووے، وسیلہ وی تیرا چلدا آیا ہے تے نام وی تیرا چلدا آیا ہے۔ اللہ اکبر۔ یہ دوجا پارہ ہے، پہلے پارے چ آؤ۔ علماء کولوں پچھو، اللہ نے فرمایا، جݙاں یہودیاں، عیسائیاں میرے نبی دا انکار کیتا، اللہ فرمایا، وکانوا من قبل یستفتحون علی الذین کفروا۔ اڄ اے انکار کیتی کھلوتن تے میرے محبوب تیری آمد توں پہلا اے وی تے انہاں دے وݙے وی کئی سالاں توں، کئی صدیاں توں جݙاں جنگ کرے نا کافراں مشرکاں دے نال، اے یہودی عیسائی، توجہ، اللہ کہندا ہے جݙاں جنگ کرے نا مشرکاں دے نال، کافراں دے نال، تے جݙاں جنگ نہ جتیندی پئی ہووے آ، مڑ میری بارگاہ اچ تیرا وسیلہ پیش کرے نا، تے آکھے نا، جیڑھا تیرا محبوب آوݨ والا ہے، اوندے وسیلے نال دعا کرنے ہیں، سانوں فتح دے۔ اللہ فرماندا ہے، بے ایمانو، حیا کرو، اڄ انکار کیتی کھلوتے ہو، کل تائیں تہاݙے وݙے میرے یار دا وسیلہ میری بارگاہ اچ پیش کردے رہے نے۔ توجہ ہے نا سائیں؟ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ جبریل امین حاضر خدمت ہوئے، عرض کیتی، یا رسول اللہ، قلبت الارض مشارقها ومغاربها فلم اجد رجلا افضل من محمد، فلم اجد من بنی ابن افضل من بنی ہاشم۔ یا رسول اللہ، مینوں اللہ دی عزت دی قسم ہے، مشرقاں مغرباں پھریاں، پوری کائنات پھری ہے، نہ تیرے توں اچا کوئی نظر آیا ہے، نہ تیرے خاندان توں اچا کوئی نظر آیا ہے۔ آکھو سبحان اللہ، اچی آواز نال کہہ دو سبحان اللہ۔ جاڳدے ہو مارکا؟ اللہ تہانوں سلامت رکھے۔ او بچہ کدے جائے، فرمائش کیتی ہے، کیڑھی ڳل کیتی ہے سی؟ چلو میں او، ہاں۔ ربیع الثانی شریف شروع ہویا کہ نہیں ہویا اڄ؟ اچھا، اڄ نہیں شروع ہویا۔ مولا علی پاک دے بوہے تے جانے ہیں۔ جیڑھا علی پاک دے بوہے تے جاوݨا چاہندا ہے، ذرا ہتھ کھڑا کرو۔ چلیے نا پاک علی دے بوہے تے۔ او علی جیڑھا میرے نبی دے ہتھاں تے آیا ہے، جدی پرورش پتراں دی طرح نبی پاک فرمائی ہے، جنہیں رسول دی گود وچ پرورش پائی ہے، جنہوں نبی اپݨا دنیا آخرت وچ بھرا آکھے۔ او پاک علی، علامہ صاحبان کولوں پچھو، جامع ترمذی، کتاب المناقب، علی پاک عقیدہ دیندے پین، فرماندن، یقول ناعتہ، نبی دا نعت خواں اوہی ہوئے گا، نبی دا ثنا خوان اوہی ہوئے گا، جدا اے نعرہ ہوئے گا، لم ار مثلہ قبلہ ولا بعدہ۔ یا رسول اللہ، نہ تہاݙے توں پہلیاں وچ، نہ قیامت تک آوݨ والیاں وچ اساں تہاݙی مثل کوئی ویکھی کوئی نہیں۔ اللہ نے تہانوں بے مثل بݨایا ہے، بے مثال بݨایا ہے۔ پتہ چلیا محمد کائنات وچ کسے ورگا نہیں ہے، ساری کائنات توں ساݙا نبی جدا ہے۔ سب سے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، جشن عید۔ اعلیٰ حضرت فرماندن، سب سے اولیٰ، میں کوئی نہیں دتی تہانوں تقریب اڳے، تے ہݨ اے مشہور کلام ہے، ہر بندے نوں آندا ہے، مل کے کہہ لو ذرا، بآواز بلند، در و دیوار گواہ ہو جاون۔ سب سے اولیٰ سب سے اولیٰ ہمارا نبی، دونوں عالم کا تو اے میرے نبی دا ظہور ہے۔ تے حضور چھپے ہوئے کتنے؟ چھپے ہوئے انج ہن جو صدیق اکبر نوں نبی پاک آہدن، مینوں اللہ دی عزت دی قسم ہے، یا ابا بکر، لم یعرفنی حقیقۃ غیر ربی، میری حقیقت نوں میرے اللہ توں علاوہ کوئی ڄاݨدا نہیں۔ اعلیٰ حضرت بریلوی ہک مثال ݙتی ہے، آپ آہدن جیڑھلے سورج چڑھے نا، سورج طلوع ہووے، تاں بندہ سورج دے اُتے اکھ لا سڳدا ہے کہ نہیں لا سڳدا؟ ٻولو۔ جیڑھلے تازہ سورج طلوع ہوندا ہے، سورج دے اُتے اکھ لڳ سڳدی ہے کہ نہیں؟ ٹک سڳدی ہے۔ تے جیویں جیویں اُتاں آندا ہے، ظہور زیادہ ہوندا جاندا ہے، لیکن نگاہواں جم۔ تے گرمیاں دے وچ جیڑھلے دوپہراں تے جوانی چڑھیا ہویا ہووے سورج، کوئی اکھ ویکھ سڳدی ہے؟ اس ویلے سورج دا ظہور مکمل ہوندا ہے، لیکن جتنا اوہدا ظہور مکمل ہوندا ہے، اتنا نگاہواں توں اوجھل وی ہو جاندا ہے، کیونکہ نگاہ ٹھہر نہیں سڳدی، بندہ ویکھ نہیں سڳدا۔ ایہا شان ہے نبی پاک دی۔ ظہور اتنا ہے جو کائنات دی ہر شے ڄاݨدی ہے جو نبی پاک اللہ دے رسول ہن، تے سرکار دا بطون اتنا ہے جو کسے نوں پتہ نہیں جو محمد دی حقیقت کی ہے۔ کائنات وچ کسے نوں پتہ ہی نہیں جو سرکار دی حقیقت۔ تے جیویں حضور اعلیٰ ہن نا نبیاں وچ، ایویں غوث پاک اعلیٰ ہن ولیاں وچ۔ سبحان اللہ۔ میرے نبی دا ٻچہ 11ویں پشت تے، غوث پاک ایویں ولیاں وچ سب توں پہلے نمبر تے۔ تہانوں پتہ ہے نا، غوث پاک ہک موقع تے بغداد دے منبر تے کھڑو کے اعلان کیتا ہئی۔ کیڑھا اعلان؟ میرا ایک قدم تمام اولیاء اللہ دیاں گردناں دے اُتے۔ عراق دا ہک پیر ویندا پیا ہئی حج کرݨ، 1 لکھ مرید دا پیر ہئی۔ کتنے مریداں دا؟ 1 لکھ مرید دا پیر ہئی۔ تے ہزاراں دی تعداد وچ مرید نال ہن۔ حج تے جا رہیا ہئی، فلسطین دے وچوں گزردا پیا ہئی۔ تے جس لے غوث پاک بغداد شریف دے منبر تے اعلان کیتا کہ میرا ایک قدم اولیاء اللہ دیاں، پیر نوں گھمنڈ آ ڳئے۔ اس آکھیا، میری گردن تے کوئی نہیں، میں نہیں مندا، میری گردن تے کوئی نہیں قدم۔ جس لے اس انکار کیتا نا، تے سرکار غوث پاک بغداد وچ ہن۔ میرے نبی فرمایا، جے میرا قدم کوئی نہیں نا تیری گردن تے، تاں مڑ سوراں دا قدم آسی۔ تہانوں پتہ ہے رسول دے پتر دے منہ چوں تے حضرت غوث پاک دا جلال نکلیا نا، تے پیر ہوری چند قدم اڳاں ٹرے نا، تے ہک عیسائیاں دا گرجا گھر آ ڳیا، کنیسہ، تے پادری کھلوتا ہئی، ٻاہر نکلا، تے نال اوہدی ہک نوجوان بیٹی کھلوتی ہئی۔ پیر ہوراں دی نگاہ جو اوہدی بیٹی تے پئی نا، تے حضرت ہوری پادری در ڳئے تے مریداں نوں آکھݨ لڳا، تہانوں اجازت، تساں ونڄو۔ پادری در ڳئے تے آکھݨ لڳے، اپݨی بیٹی دا رشتہ مینوں ݙے۔ مریداں پیر نوں بدلیا ویکھیا، او تاں سارے بدظن ہو ڳئے، چھوڑ کے ٹر ڳئے۔ انہاں آکھیا، ساݙا پیر تاں راہ ہی بدل ڳیا۔ ہک مرید قائم رہیا، سچا عقیدہ ہئی اوہدا، محبت بڑی ہئی شیخ دے نال۔ اس منتاں ترلے ہاڑے کیتے، خدا دا ناں ای، کیڑھے پاسے ٹر ڳئے؟ نبی دی امت دا ایݙا وݙا ولی ہو کے تینوں کے ہو ڳئے؟ اس آکھیا، توں آرام کر۔ پادری ہئی، کافر ہئی، بے ایمان۔ اس آکھیا، میرا سوراں دا ریوڑ ہے، اینوں چرا پورا سال، تے مڑ میں تینوں اپݨی بیٹی دا رشتہ ݙیساں۔ اس آکھیا، مینوں منظور ہے۔ چراوݨا شروع کر ݙتا، مرید وی نال۔ ہاڑے کرے، منتاں کرے، ترلے، پیر جی کجھ عقل وچ آؤ۔ کوئی نہ۔ جیلے مادہ سورنی ٻچہ ݙیوے نا کتھائیں، او چلݨ دے قابل نہ ہووے، چا تے موڈھیاں تے دھر لوے۔ تے غوث پاک دا فرمان سچا ہو۔ حضرات گرامی، پورا سال چرائے ریوڑ، تے جݙاں سال مکمل ہویا، سننا شمار آلیو، آیا پادری دے کول تے آکھݨ لڳا، سال دی مدت مکمل ہو ڳئی ہے، ہݨ بیٹی دا رشتہ ݙے۔ او کافر بے ایمان آہی، اس آکھا کوئی دیر نہیں کریندا، ہکا شرط باقی رہ ڳئی۔ اس آکھا ݙس۔ اس آکھا کلمہ چھوڑ اپݨے نبی دا۔ حضرت عیسیٰ دے کلمے تے آ تے رشتہ لے۔ حضرات، جݙاں اس کلمے دی ڳل کیتی، شیخ سنان سوچݨ لڳا تے مرید دی کوک نکل ڳئی۔ بغداد ول منہ کر کے رو کے مرید نے حضور غوث پاک نوں فریاد کیتی، رُنا تے آکھݨ لڳا، توں آل رسول ایں، نبی دی آل ایں، مینوں اپݨے پیر نال ٻہوں محبت آہی۔ اے سور چراندا رہیا ہے، میں نال نال رہیا، اسے خیال نال کہ گناہ کبیرہ کریندا ہے، آخر مڑ آسی، آخر مڑ آسی۔ اڄ اے بارڈر تے آ ڳئے، جے اس قدم چا چایا کافر ہو جاسی، میرا ایدا رشتہ ختم ہو جاسی۔ رو کے بغداد ول منہ کر کے آہدا، سیدو، لجپالو، علی دے لالو، میرے پیر دی کائی کر، نہیں تے میرا پیر ڳیا۔ میں عارفاں دی سلطان دی زبان وچ ترجمہ کراں۔ پیر باہو رحمت اللہ علیہ فرمایا، اس مرید نے آکھیا، سُݨ فریاد پیراں دیا پیرا، او میری عرض سُݨیں کن دھر کے، او ٻیڑا میرا اڑیا وچ قبراں دے، جتھے مچھ نہ بہندے ݙر کے۔ ہو ہو۔ توجہ، شاہ جیلانی محبوب سبحانی، میری خبر لیو جھٹ کر کے، ہو، او پیر جنہاں دا، او میراں باہو، اوہی کندھی لڳدے تر کے۔ رُنا ڈھائیں مار کے کہ اڄ میرا پیر جے قدم چا ڳیا، بارڈر کراس کر ڳیا تے کافر ہو جاسی، میرا ایدا رشتہ ختم ہو جاسی۔ دعا کرو شالا مرید ہی سچے ہوون۔ ہاں، مرید ہی عقیدت والے تے سچے ہوون۔ سمجھ آئی نا؟ کئی تاں پہلے مرحلے تے ہی چھوڑ ڳئے ہن نا، انہاں وی ٹھیک کیتا ہی۔ جو پیر شریعت دی مخالفت کریندا رہے تے بندہ پیراں نوں چمڑا رہے۔ کم انہاں دا وی ٹھیک ہئی تے کم اوہدا ہی ٹھیک ہئی۔ کدے کدے مرید ہی پیراں نوں بچا لیندے نے جے سیاݨے ہوون۔ ہاں؟ اللہ اکبر، تھڑکدے پیر نوں۔ جیڑھلے اس کوک ماری نا بغداد شریف، ہائے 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 ہائے۔ سبحان اللہ سݨاؤ ہک واری۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ خلافت، سرکار کی آمد، سرکار کی آمد، پیارے کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، تاجدار ختم نبوت۔ پنجابی دا ہک شاعر آہدا ہے، غوث پاک میراں تیریاں صفتاں دی کوئی حد کوئی انت شمار دا نہیں۔ جڳ ڄاݨدا اے ݙُٻیاں ٻیڑیاں نوں، او تیرے گھر باجھوں کوئی تاردا نہیں۔ سُݨیا تیرے دوارے تے کتیاں نوں کتا سمجھ کے شیر للکاردا نہیں۔ حق ہوئے کوئی مار نہ لئے۔ بس وت اس جیلے آواز ݙتی نا، دیگر the time I تے غوث پاک وضو پئے کریندے۔ اپݨے مدرسے دے وچ آپ وضو کرے، خادم وضو کروا رہے ہئی۔ تے حضرت دی زبان وچوں نکلے، اڄ کسے دا پیر بارڈر ٹپو ہے۔ تے جیڑھا خلیفہ کھلوتا ہے نا نال، اس آکھیا، غریب نواز، کرم کرو، بس کرو۔ بھائی میں پاݨی دا چھٹا جو ماریا نا غوث پاک نے، اتھاؤں ٻہہ کے چھٹا ماریا عراق وچوں، فلسطین وچ شیخ سنان دے ونڄ منہ تے لڳا۔ جیلے پاݨی دا چھٹا ونڄ لڳا نا منہ تے، تے عقل ٹکاݨے آ ڳئی۔ تے پادری نوں آہدا، تیرے تے وی لعنت، تیری دھی تے وی لعنت، میں کملی والے دا وی غلام ہاں تے غوث پاک دا وی غلام ہاں۔ توجہ ہے مارکا؟ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ اللہ تعالیٰ میرے کلمات جو میں تہاݙے سامݨے بیان کیتے۔ ہاں جی؟ اچھا، اچھا۔ میرے دوستو، میرے بھراؤ، تہانوں مبارک ہووے۔ اسی اہل سنت جیڑھے ہیں نا، اللہ سانوں ہک صفت ݙتی ہے، اللہ دی قسم، جیندے اتے اسی ناز کرینے ہیں کہ اللہ سانوں بے حیا نہیں بݨایا۔ عملی طور تے ماڑے چٹے بندے ہوندے نے، لیکن اسی بے ادب نہیں، بے حیا نہیں۔ میرے کول ترے کتاباں موجود ہن، انہاں ترے کتاباں چوں پڑھ کے میں تہانوں سݨاوݨ لڳا۔ المستطرف پہلی کتاب ہے، شواہد الحق ݙوجھی کتاب ہے، اور الصواعق المحرقہ تیسری کتاب ہے۔ انہاں ترے کتاباں دے حوالے نال مصر دے ہک بادشاہ نوں نبی پاک زیارت کرائی۔ تیری فلانی جیل وچ ہک بندہ قیدی ہے، قاتل ہے، قتل دا مجرم ہے، تے میں محمد تینوں حکم ݙینا، اونوں رہا کر۔ بادشاہ اٹھیا، اس قاضی نوں بلایا، اس آکھیا، سرکار، قاتل وی آہدن تے رہائی دا حکم ݙیندے۔ قاضی آکھیا، قبلہ مہربانی کر، میں اس قاتل نوں ڄاݨدا، اس واقعی بندہ مارے، اساں نبی دے دین دے مطابق فیصلہ کیتا ہے، جاندی کرو، حضور دے حکم دے مطابق ساݙا فیصلہ ہے، اساں کوئی شریعت دے مخالف تاں نہیں کیتا۔ اس مطمئن کر ݙتا، اس آکھیا، سرکار دا حکم مبارک توں صحیح طرح سݨیا نہ ہوسی۔ بادشاہ مطمئن ہو ڳیا۔ ݙوجھی رات آئی، پھر نبی پاک خواب وچ آئے۔ فرمایا، میں نہیں تینوں آکھا اونوں چھوڑ ݙے؟ مڑ اٹھیا، مڑ قاضی نال رابطہ، مڑ قاضی نے جناب دلیلاں ݙے ݙو کے اونوں مطمئن کر لیا۔ جداں تیسری رات آئی نا، تے سرکار خواب وچ آئے، میرے نبی آکھیا، چھڑینا ہے کہ میں خود چھوڑ ݙیواں؟ اس ویلے اوندے سر وچوں، ساݙے سرائیکی وچ آہدن، ݙینہہ ابھریا۔ بھئی، ایہ تاں سیریس مسئلہ ہے۔ انہیں قاضی نوں بلایا، اس آکھیا، آپ ہی کافر ہوئے تے مینوں ہی کافر کروں ہے؟ فوری طور تے جا تے بندے نوں چھڑا کے تے میرے کول لے کے آ۔ نوجوان ہئی، 20 سال عمر ہئی۔ جداں قاضی تے بادشاہ تے او 20 سال دا نوجوان کٹھے کمرے وچ بیٹھے نا، تے بادشاہ آکھیا، یار، توں قاتل ہے، ایندے وچ شک کوئی نہیں، لیکن قتل دی وجہ ݙس، تیری سفارش بڑی اچی ہے۔ اس آکھیا، کیڑھی؟ اس آکھیا، ترے راتیں نبی پاک زیارت کرائی ہے، بھئی اینوں چھوڑ ݙے۔ بچہ ڈھائیں مار تے رو پیا۔ رو کے تے اس آکھیا، ہاں، قتل کیتا ہے، پر پتہ ہے کیتا کیوں ہے؟ اسی امیراں دے پتر ہاسے، چار ٻیلی ہاسے، بڑا روپیہ ہئی ساݙے کولوں، تے تیرے شہر مصر دے وچ اسی رل کے عیاشی کردے ہاسے۔ ہر جمعرات نوں کسے محلے چ جا کے کمرہ کرائے تے لے کے گوشت بݨا کے شراب شباب دیاں محفلاں منعقد کردے ہاسے۔ اس مقصد واسطے ہک عورت رکھی ہوئی ہئی۔ ایہ اس دن دا واقعہ ہے جدوں میں قتل کیتا ہے۔ اسی ہک محلے دے وچ، فلانے محلے وچ جمع ہوئے، کٹھے ہوئے، تے جدوں شراب پی کے، کھانا کھا کے، تے میں عیاشی دے واسطے کمرے وچ ڳیا، تو آہدا میرے قدماں تلوں زمین نکل ڳئی کہ جیڑھی بچی اس کمرے وچ بیٹھی ہئی، او باپردہ ہئی، سر توں لے کے پیراں تک۔ مینوں معلوم ہویا کہ کسے شریف گھر دی بچی ہے۔ میں نشے اچ ہامی، اس بچی نوں وی پتہ چل ڳیا کہ میں غلط جگہ تے ہاں۔ اس برقعے دے اندروں ہتھ جوڑ کے آکھیا، میرا ویر، میں کوئی غلط عورت نہیں، میں اسے محلے دی سید زادی ہاں، نبی دی اولاد ہاں۔ اے بے ایمان عورت مینوں اپݨی ٻچی دو دم کراوݨ دے بہانے لے کے آئی ہے۔ اے آہدی ہے، میری ٻچی فوت ہو رہی ہے، فوت ہووݨ دے قریب ہے، تے مینوں اے منتاں کر کے لے آئی ہے، تے میں تاں آئی ہاں۔ تے میری عزت دا لحاظ کر، میں رسول دی اولاد ہاں، میں تیرے نال وعدہ کردی ہاں، قیامت والے دن نانے توں حوض کوثر دے جام پیواں۔ حضرات گرامی، جداں زندگی بدلݨ تے آ ونڄے، نوجوان آہدے، میرا شرم توں سر جھک ڳیا، میں زارو قطار رووݨ لڳ ڳیا، نشہ دور ہو ڳیا۔ میں آکھا، او بی بی، اللہ دا ناں ای، میرا کمرے وچ آوݨا مینوں معاف کر ݙے۔ جے مینوں پتہ ہوندا میں کدے نہ آندا۔ ہݨ میں تیری عزت دا پاسبان ہاں۔ آہدا میں شرم دے مارے ٻاہر نکلیا تے اپݨے ٻیلیاں دے کول آیا۔ میں آکھا، ڳل سݨو، اے بے ایمان کمینی عورت بڑا بدبختاں والا کم کر کے آئی ہے۔ جیڑھی ٻچی اندر آئی ٻیٹھی ہے، او سید زادی ہے، آل رسول ہے۔ اس واسطے حیا کرو نبی دی اولاد دا، اللہ تے اللہ دا رسول راضی ہوسی۔ او کمینے آکھݨ لڳے، اساں پیسے بھرے ہوئے۔ حضرات گرامی، ہک کمینہ اڳاں ودھیا، او آہدا، میں خنجر کڈھ لیا، میں آکھیا، خبردار، جے اڳے بڑھے ہو تے میں قتل کر دیاں گا۔ جدوں اڳے آیا، میں خنجر ماریا اوہدے پیٹ اچ، او تائیں کڈھیا نہیں جے تائیں ٹھڈا ہو کے زمین تے نہیں گریا۔ قتل ضرور کیتا ہے، پر نبی دی اولاد دی عزت بچاوݨ واسطے کیتا ہے۔ ہکو خون سائیں، وکھو وکھ نصیب، کئی گستاخ بݨ ڳئے، کئی بݨ ڳئے ادیب، کئی حبشی تے کرمی او بݨ ڳئے خطیب، کئی رل رل کے مر ڳئے، کئی رلے ڳئے سامل، نصیباں دی بازی مقدر۔ الحمدللہ، ساݙا تعلق اہل سنت و جماعت نال ہے، بے ادباں دے قبیلے نال نہیں، با ادب قبیلے نال۔ گناہگار تاں اساں ہو سکدے ہیں، لیکن جتھے رسول دیاں نسبتاں آ جاون، اللہ دی قسم ہے، ساݙے سر جھک جاندے ہن اور اساں سلام پیش کردے ہیں۔